Bonjour à tous et bienvenue sur la chaîne Fifi Chanel. Aujourd'hui, je vais partager avec vous le pavé de saumon au four, du carotte aux persillades et la salade de pommes de terre. السلام عليكم ورحمة الله، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم إن شاء الله غادي نوجد معكم السلمون وغادي نديرو خبز مشرمل وغنديرو شلاضة ديال البطاطا. Pour notre recette, j'ai 5 pavés de saumon, j'ai 6 carottes, 3 grosses pommes de terre, 2 gingembre, une petite cuillère, 2 petites cuillères à café de paprika, une cuillère à café de cumin et un peu de poivre et de sel bien sûr, du citron, l'huile d'olive, persillade et les graines de sésame. لهاد الوصفه غادي نحتاجو انا عندي هنا 5 ديال الموصيات ديال السلمون، عندي هنايا خيزو على حسب الاشخاص، وعندي بطاطا. انا هنا عندي 6 ديال الخيزويات وهنا عندي 3 ديال البطاطا كبار. عندنا معلقه صغيره ديال سكينجبير، 2 معلقات صغار ديال الفلفله حمراء، عندنا معلقه صغيره ديال الكمون، عندنا الابزار ماشي بزاف، الملحه على حسب الذوق، زيت البلديه والحامض، وعندنا واحد شويه ديال الجنجلان، وعندنا القزبر ومعدنوس الثومه مدقوقين. نبداو على بركه الله. J'ai pris les carottes, j'ai bien épluché et lavé. J'ai retiré même le cœur de carotte. Là, je mets l'eau à chauffer, je vais mettre bouillir et après je reviens vers vous. انا من بعد ما غسلت نقيت بطبيعه الحال خيزو نقيتو حيدت القلب ديالو، انا غادي نديرو يتسلق ونعاود نرجع معكم. Une fois l'eau est bouillante, on prend les carottes. Moi je mets à chauffer avant pour gagner le temps. Voilà. انا درت الماء سخون من قبل باش نربح الوقت. On met un peu de sel. نديرو واحد شويه ديال الملحه ونغطيو عليه يطيب. Et on va laisser cuire. Les pommes de terre, je vais mettre à la vapeur. La batata درتها تفور. كتبقى الاختيار لكم، اللي بغا يسلقها يسلقها. On va mettre un peu de sel et on va fermer la cocotte. من بعد انا غندير واحد شويه ديال الملحه وغادي نسد الكوكوط ديالنا تقريبا واحد 5 دقائق. Maintenant on va préparer notre pavé pour mettre au four. Je prends ce saumon, mettre comme ça. On va mettre du sel. Du poivre. L'huile d'olive. On met du citron par-dessus. من بعد كنحطوا واحد لاطه ديالنا اللي كتدخل الفران، كنديروا فيها داك السلمون وكنديروا له مليحه، الابزار وشويه ديال الزيت البلديه وشويه ديال الحامض. فوالا. Moi j'ai chauffé le four à 180 degrés. On va laisser cuire pendant 10 minutes à peu près
pour pas qu'il soit sec. من بعد انا سخنت الفران ديالي على 180 درجه، غادي نخليوه يطيب واحد 10 دقائق وغادي نخرجوه باش ما ينشفناش الحوت ديالنا. J'ajoute par-dessus un tout petit peu de graines de sésame. من بعد كتبقى اختياريه اللي بغا يدير من فوق واحد شويه ديال الشنجلان على هذا الشكل. Voilà. Là, je vais mettre au four. Maintenant, on va préparer notre persillade. J'ai deux persils. Comme ça. Paprika. Cumin. Gingembre, une pincée de poivre, pas beaucoup, et du sel. حنا راه التشرموله ديالنا كنحتاجو كما درنا القزبره والمعدنوس مدقوقين معاهم الابزه والفلفله حمراء والكمون، اللي بغا يزيد السودانيه يزيدها. انا ما غنديرهاش، كنديرو زيت بلديه با بوكو. On met à peu près 2 cuillères à soupe d'huile d'olive et du citron. Voilà, notre persillade, elle est en train de cuire, voilà. Là, je vais rajouter un tout petit peu d'eau. من بعد ما كطيب لنا الشرموله ديالنا تقريبا واحد شويه كنزيدوها الماء، تقريبا واحد 2 معلقات كبار. كطيب لنا الشرموله on met le feu doux, pas trop fort. Et on va laisser cuire. Voilà, notre carotte est prête, on va couper le feu. من بعد ما طابخيزو ديالنا طفيت على البوطه، غادي نحيدو من الماء باش ما يطيبلناش بزاف. Voilà, une fois c'est prêt, on coupe le gaz et on va laisser refroidir. من بعد ما وجدت الشرموله ديالنا انا طفيت على البوطه وغنخليوه يبرد واحد شويه ونعاود نرجع معكم. Pour notre salade de pommes de terre, je vais mettre un peu d'oignon. الشلاضه ديالنا انا غندير واحد شويه ديال البصل بالبطاطا نحطها. Voilà notre oignon. Un peu d'huile d'olive. Du poivre.
un peu de sel, un peu de citron, et un peu de persil. Et je mélange. انا بطاطا ديالي درت لها شويه ديال البصله مطقطقه وشويه ديال الملحه والابزار والزيت البلديه وشويه ديال الحامض، ونزيدو عليها واحد شويه ديال الكمون. Je vais rajouter un tout petit peu de cumin par-dessus. Voilà le résultat final de notre recette. J'espère que ça vous a plu. Et n'hésitez pas à mettre des commentaires et des j'aime. Merci beaucoup. من بعد ما وجدوا لنا الوصفات ديالنا الثلاثه كنجيونا على هذا الشكل، كنتمنى يرقوا الاعجاب ديالكم وما تبخلوش علينا بالتعليقات الجميله ديالكم وبالاخص جيم. شكرا بزاف والى اللقاء.